توبهه بابا توبهه، زمانو خراب آ. ايڏا وڏا ڪروڙن جا ڪيس حل ڪيون، پوء به نه سگريٽ، نه ٻيڙي، نه چانهه آ. صاحب، سرڪاري پگهار جو ملئي ٿي. اڙي اها ته گهر ٻار لاء ٿي ملي، ٿاڻي جو خرچ ڪٿان آڻيان؟ ۽ ٻاهر واري جو خرچ ڪير ڏيندو؟ ٿاڻي تي خرچ ڪرين نه. ماڻهو ڏاڍا ساڙولا آهن. هاء هاء، هن زماني ۾ عشق ڪرڻ به ڏاڍو ڏکيو ٿي پيو آ. ها صاحب، مون کي به عشق ٿي پيو. پر ظالمن ڏاڍو ماريو. اڙي ڪنهن سان عشق ڪيو هئي؟ ها؟ صاحب زال سان عشق ڪيو هوم. پوء سالن ماري ڇا ڙي؟ نه صاحب زال کي مڙس ماريو هو. اڙي زال ته تنهنجي هئي نه؟ نه صاحب زال پاڙي واري ٻيڙي خان جي هئي. مون واري زال عشق ڪرڻ جهڙي آهي ئي ڪونه. ان کي ڏسندو آهيان نه دل ڪچي ٿي پوندي آهي. اڙي توکي ته ماڻهن ماريو هو. پر مون کي ڪتن به ڪونه سٽيو. ظالمن ڏاڍو ڊوڙايو، ڏاڍو ڊوڙايو. صاحب، تون به ڪجهه حياء ڪر. ڪنهن توکي چيو ته ڪتي جي زال سان عشق ڪر؟ اڙي زال ڪتي جي ڪانه هئي، زال ڏتل جي هئي، ڏتل جي. پر ڪتن الاء ڇو ڪونه سٽيو. اڇا، ته معنيٰ تون ڳوٺ جي ماين ۾ اکيون وڌيون آهن، ها؟ اڙي نڀاڳا، آهستي ڳالهاء آهستي، اکيون وڌيون ڪونه اٿم، بس رڳو پري کان تڪيو اٿم. صاحب، تون اهو سٺو نه ڪيو آ، باقي مان تنهنجي چغلي هڻندس، چغلي، ها، ۽ سيٺ ڌنوء کي سڀ ڪجهه ٻڌائيندم. ائين نه ڪر نڀاڳا، چغلي هڻڻ ڏوهه آهي. ڀلي ڏوهه هجي، باقي توکي ته موچڙا ته ملندا ئي ملندا نه. اڙي مان صوبيدار آهيان، مون کي ڪجهه ڪونه ٿيندو. موچڙا ته غريبن جو مقدر آهن. امير ته جيلن ۾ به ايئر ڪنڊيشن ۾ ٿا رهن. اڇا اها ته مان کي خبر ئي ڪانه هئي. هاڻي هلو ته هلي گشت ڪري اچون. ترس ترس ايڏو تڪڙو نه ٿي، شادي ڪرڻي آهي ڪا اک مان ماکي ناهي لاهڻي. اڙي پهريان تو لاء ڪنوار ته ڳوليان. اڙي بابا پئسي سان جيڪا نه ڪنوار نه سا به ڪنوار بس هجي فلم جي ايڪٽرياڻي جنهن کي پيار ڪرڻ به اچي جيئن ئي مون کي ڏسي نه ته باغ ۾ به بس گانا چوي. اڙي ٻڌ شادي ٿو ڪري يا فلم ٿو ٺاهين؟ بابا شادي پيو ڪيان ڇا شادي ۾ پيار ناهي ڇا ڪبو رڳو فلمن ۾ پيار ڪبو آ ڇا؟ اڙي حوالي اهڙي ڪنوار هتي ڪونه ملندي. ها جيڪڏهن چوين ته مشڪرن جي ڳوٺ ۾ وڃي تنهنجي لاء ڪنوار ڳوليان. نه بابا نه، مان ڪنهن انڌي ۽ ڪاڻي سان شادي ڪونه ڪندس. بس ته پوء ٺيڪ آهي، تنهنجي شادي ڪينسل، مان پنهنجي لاء ٿو ڪنوار ڳوليان. چيٽنگ نه ڪر بابا، چيٽنگ نه ڪر، ائين ڪونه ٿيندوئي، شادي جي عمر منهنجي آ، پهريون منهنجي شادي ڪراء، پوء تنهنجي لاء به سوچبو. ته بس ٺيڪ آ، تون پنهنجي لاء ماء ڳول ۽ مان پنهنجي لاء نونهن ٿو ڳوليان. ته پوء ٺيڪ آ بابا، ملاء هٿ. هاڻي مان تنهنجي لاء ڪنوار ٿو ڳوليان، تون منهنجي لاء ڪنوار ڳول. ٺيڪ آ، هل. اڳ ۾ تون منهنجا مٺڙا بابا. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.